किसी गात दाए जुगना फुटे नी नी तेरा नेता टूटे नी नी तेरा ए होई भक्ति सुहाग दाए ए मैं दूध ते दही विच फर्क लगा दे ए मैं फर्क नहीं विच जात दाए सरकार एक बतावन करना यार मुर्शद का मतलब की है ਤੁਸੀਂ ਕਵਾਲ ਹੋ ਮੁਰਸ਼ਦ ਪਾਉਂਦੇ ਹੋ ਕਹਿੰਦਾ ਫੜੇ ਤਾਂ ਦੇ ਨਹੀਂ ਹਜੇ ਤੱਕ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਜੀ ਮੈਂ ਕਿਹਾ ਵੀ ਬੁੱਲੇ ਸ਼ਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਪੜ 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 ਆਲਮ ਫਾਜ਼ਲ ਹੋਇਆ ਉਹ ਕਦੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਪੜਿਆ ਨਹੀਂ ਬੁੱਲੇ ਸ਼ਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹਦਾ ਕੋਈ ਵਜੂਦ ਨਹੀਂ ਬੁੱਲਿਆ ਉਹ ਕਾਹਦਾ ਹੈ ਰੱਬ ਜਿਹਦਾ ਕੋਈ ਵਜੂਦ ਨਹੀਂ ਬੁਲਿਆ ਉਹ ਕਾਹਦਾ ਹੈ ਰੱਬ ਹਰ ਪਾਸੇ ਮੁਰਸ਼ਦ ਦਾ ਹੋਣਾ ਮੁਰਸ਼ਦ ਬਣਿਆ ਸਵਾਬ ਏ ਮੁਰਸ਼ਦ ਬਣਿਆ ਮੁਰਸ਼ਦ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਚਾਰ ਚੀਜ਼ਾਂ ਹੋਣ ਵਰਨਾ ਮੁਰਸ਼ਦ ਨਹੀਂ ਚਾਰ ਚੀਜ਼ਾਂ ਮੁਰਸ਼ਦ ਹੋਣੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਜ਼ਰੂਰੀ ਮੀਮ ਦਾ ਮਤਲਬ ਕੀ ਹੈ ਮੁਰਸ਼ਦ ਮੀਮ ਮੈਨੇ ਮੁਹੱਬਤ ਅੰਦਰ ਮੁਹੱਬਤ ਹੋਵੇ ਸ਼ੀਨ ਦਾ ਮਤਲਬ ਐਲੇ ਸ਼ਾਸ ਹੋਏ ਦਾਲ ਮੈਨੇ ਅੰਦਰ ਦਰਦ ਹੋਏ ਤੇਰੇ ਰਿਆਜ਼ਤ ਅੰਦਰ ਹੋਏ ਚਾਰ ਚੀਜ਼ਾਂ ਵਰਨਾ ਮੁਰਸ਼ਦ ਇਹਨੂੰ ਮੁਰਸ਼ਦ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤੇ ਫਿਰ ਪਤਾ ਕੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੇਰੀ ਸੂਰਤ ਦੇਖ ਕਰ ਮੈਂ ਆਪਣੀ ਸੂਰਤ ਖੋ ਗਿਆ ਅਰੇ ਆਪਣੇ ਹੋਣੇ ਕੋ ਮਿਟਾ ਕਰ ਤੇਰੀ ਮੂਰਤ ਹੋ ਗਿਆ ਆਪਣੇ ਹੋਣੇ ਕੋ ਮਿਟਾ ਗਈ ਤੇਰੀ ਮੂਰਤ ਹੋ ਗਿਆ ਬਸ ਤਵੱਜੋ ਜ਼ਰਾ ਮੁਰਸ਼ਦ ਦੇ ਮੁਤਲਕ ਬਸ਼ਰ ਦੀ ਸੋਚ ਨਹੀਂ ਬਸ਼ਰ ਦੀ ਸੋਚ ਨਹੀਂ ਬਸ਼ਰ ਦੀ ਸੋਚ ਨਹੀਂ ਬਸ਼ਰ ਦੀ ਸੋਚ ਨਹੀਂ ਸਮਝੇ ਕਿਵੇਂ ਰੁਤਬਾ ਮੁਰਸ਼ਦ ਦਾ ਬਸ਼ਰ ਦੀ ਸੋਚ ਨਹੀਂ ਸਮਝੇ ਕਿਵੇਂ ਰੁਤਬਾ ਮੁਰਸ਼ਦ ਦਾ ਬਸ਼ਰ ਦੀ ਸੋਚ ਕਿਵੇਂ ਰੁਤਬਾ ਮੁਰਸ਼ਦ ਦਾ ਬਸ਼ਰ ਦੀ ਸੋਚ ਨਹੀਂ ਸਮਝੇ ਕਿਵੇਂ ਰੁਤਬਾ ਮੁਰਸ਼ਦ ਦਾ ਦੀ ਸੋਚ ਨਹੀਂ ਸਮਝੇ ਕਿਵੇਂ ਰੁਤਬਾ ਮੁਰਸ਼ਦ ਦਾ ਬਸ਼ਰ ਦੀ ਸੋਚ ਨਹੀਂ ਸਮਝੇ ਕਿਵੇਂ ਰੁਤਬਾ ਮੁਰਸ਼ਦ ਦਾ ਸਮਝੇ ਕਿਵੇਂ ਰੁਕ ਪਾਏ ਮੁਰਸ਼ਦ ਦਾ ਬਸ਼ਰ ਦੀ ਸੋਚ ਨਹੀਂ ਸਮਝੇ ਕਿਵੇਂ ਰੁਕ ਪਾਏ ਮੁਰਸ਼ਦ
I'm gonna show you how to do it. I'm gonna show you how to do it.
ਪਤਾ ਮੈਨੂੰ ਕੀ ਲੱਗਾ ਕਿਰਪਾ ਰੱਖ ਕੇ ਸਾਰੀ ਦੁਨੀਆ سرکار سمجھنے کوزے میں قطرہ بنا دریا سے طوفان ہو گیا کیوں پہلو ایک ہوندا تے ویکھنا کنا بندا ہزاراں ہی بن جاندے نے فرماندے نے مرشد دس دا او بند سنو کوزے میں قطرہ بنا دریا سے طوفان ہو گیا کوزے میں قطرہ بنا طوفان ہو گیا کوزے میں قطرہ بنا دریا سے طوفان ہو گیا کوزے میں قطرہ بنا دریا سے طوفان ہو گیا ਕੌਣ ਹੈ ਤੂੰ ਤੋਂ ਹੈ ਜਬ ਕੰਮ ਕੌਣ ਹੈ ਤੂੰ ਤੋਂ ਹੈ ਜਬ
پہلے آدھائی اتما تو تو ہے جب اللہ وقاب نسم کامے پاؤنا ہے پیر کلندر کہنے نے بہلے دس دائی ہے دنوں اے تو تو ہے جب اللہ وقاب نسم کامے پاؤنا ہے جب یہ کرنے کے بانے چلتاں چلا رہا چکے لا اوہی نفی آئے گی لا کلمے وچ چار جیاں دے پہنچے لا کلمے وچ چار جیاں دے کیری کے دی نفی کران دے ہوئے تو سب کچھ چھٹ دیں یار مرشد نہ چھٹ دیں ہوئے تو سب کچھ چھٹ دیں پر مرشد نہ چھٹ دیں ہوئے فرمو دے رہے اے تو تو اے جب کی یہ کلمے کے معنی کچھ لگا کچھ نہ رہا اے جب کی یہ کلمے کے معنی کچھ لگا کچھ نہ رہا ہم نے دیکھا بن کے آیا تھا محمد مصطفیٰ ہم نے دیکھا بن کے آیا تھا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جب تک سرکار دی اسی ماں ویکھاں گے ساری نظر آپ نے ویکھنا بھی ہے لوگ تک کہتے بڑی مدتا ہوگی تو سکھی دیکھ سکتے لیکن ہاتھی کہتا میں آدھا دکھونا آئے ہاتھ آدھا سا اوٹھا دی دیکھنے والی اکھ نہیں پر مرشد تھا تم اکھ نہیں اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی جیسے میری سرکار ہے ارے ایسا نہیں کوئی کسی کے عشق میں کسی کے عشق میں دیوانہ بننا بہت مشکل ہے کسی کے عشق میں دیوانہ بننا بہت مشکل ہے کسی کے عشق میں دیوانہ بننا بہت مشکل ہے کسی کے عشق میں دیوانہ بننا بہت مشکل ہے دل کو چھوڑ کر کبھی دل کو چھوڑ کر رستہ نہ بننا بہت مشکل ہے دل کو چھوڑ کر کبھی دل کو چھوڑ کر رستہ نہ بننا بہت مشکل ہے یہ دیکھا ہم نے من کے آجا محمد مصطفیٰ نے توجہ رکھنا دا کتاں نے کہا اے یہ سنا ہے در شفر خدا خدا یا با خدا ہم نے دیکھا من کے آیا اے جب محمد مصطفیٰ اے مصطفیٰ کو کیسے دیکھے سننے والا ہے گیا مصطفیٰ کو کیسے دیکھے دلنے والا ہے گیا پیشوا کتا بن کے آگیا مرشد کتا بن کے آگیا اے دیکھ راسی تو سمجھے یا لیا دا تے مرشد نے جگہ پردہ اٹھا تے پھر پتہ کی نکلیا دا اگر سمجھ لئی میرا لاتی پھر کالا پیا دورا کی اگر سمجھ لئی تے پھر دورا کی کیڑی سمجھنی ہے ست کو کے ٹپ کے میں یار بیکھن گئی او یار ڈاڈا میں ہوں نہیں انہوں نے جی دبلے جیڑا بن کے آیا سمجھے نے اے مرشد راز تا پردہ اٹھا تو راز کیا نکلا مرشد راز تا پردہ اٹھا تو راز کیا نکلا اے مرشد راز تا پردہ اٹھا تو راز کیا نکلا مرشد راز تا پردہ اٹھا تو راز کیا نکلا مرشد راز تا پردہ اٹھا تو راز کیا نکلا توجہ قابل غور سنا اے مرشد راز تا پردہ اٹھا تو راز کیا نکلا مرشد راز تا پردہ اٹھا تو راز کیا نکلا مرشد راز تا پردہ اٹھا تو راز کیا نکلا اسے بشر کہتے تھے بشر کہتے تھے مرشد راز تا مرشد راز تا پردہ اٹھا تو راز کیا نکلا مرشد
الف الله الف احد الف امن الف الف نال کی بن جاتے ہیں اے الف دے تے میم پات فرماتے ہیں الف اور لام باطن ہے تو ظاہر میم کو پایا الف اور لام باطن ہے تو ظاہر میم کو پایا الف اور لام باطن ہے تو ظاہر میم کو پایا میم کا پردہ میم کا پردہ اپنا پیشوا نکلا پردہ میم کا پردہ اپنا پیشوا نکلا میم کا پردہ پیشوا نکلا پردہ میم کا پردہ اپنا پیشوا نکلا میم کا پردہ تو پھر کہنا پڑا کیا ایک دم بدم کرتے